يبدا عمي. يعني شاهدوا المنظر هذا العجيب بين الديك والاخ العموري اللي هي معجزه الهيه. شوفوا الديك كيف يصيح، كيف يوقف الوقفة امامه. سبحان الله يا اله، سبحانك يا اله. شاهدوا المنظر العجيب، يعني معجزه، معجزه الهيه. حتى الديوك كلها تعيط عليه في اي مكان. هنا هذا الديك يعني صديق ليه، حتى كي يمشي يكونوا الديوك في اي مكان يعيطوا عليه. يعني كاين سر عجيب، سر عجيب. واللي راه يشاهد في هذا اللقطة يقدر يتصل، سبحانك يا الهي. واللي راه يشاهد في هذا اللقطة ينجم يتصل بها وعنده الرقم الهاتف تاعو ولا الفيسبوك، وإلا كاش ما عنده يعني السر في هذا الحوايج في السر يتواصل معنا. يعني شوفوا اللي كيف وقفته، كيف الاخ العبوري وقفته. سبحانك يا الهي، معجزه. لو كان واحد يوقف امام الديك، الديك يهرب. يهرب، يهرب.